message from the sky, a mercy for mankind. If you lose your way, we'll always be your guide. Far greater than this world, move mountains with its word. Fixed every part of me and put my heart at ease. And Allah knows words heal the soul, most beautiful of miracles. The more you read, the more you feel Allah's love with every beat. Al-Quran, Nurun wa Bayan. Al-Quran, Hadiyul Iman. Al-Quran, Miskul Khitam. Ya Quran, alayka salam. Kalamun yahdi الروح شفاء للصدور. آياته جمال تحلو به الحياة. قلبي يشتاق إليه، نور بين يدي، رفيق في الحياة، طريقي للجنة. علم يقين، هدي مبين، يجلو الأحزان، يحيي الإنسان. شوق وشجون، دمع وحنين، متمازج يقرأ القرآن. القرآن نور وبيان. القرآن هدي الإيمان. القرآن مسك الختام. يا قرآن عليك سلام. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور صدورنا وجلاء همومنا وهدينا في الدنيا والآخرة. القرآن نور وبيان. القرآن هدي الإيمان. القرآن مسك الختام. يا قرآن عليك سلام. القرآن نور وبيان.